کاروانیم یولدا لنگ اولدو، حجازا گلمه‌دی. الله، الله، دؤرد بالامدان بیر جنازه گلمه‌دی. ائیواه! لای لای بالالاریم، لای لای. بالالاریم، لای لای. بالالاریم، لای لای. بالالاریم، لای لای. مدینه‌نین خانیملاری خبر آلدیلار. خانیم، بیر دنه بالانین وصفیندن بیزه دانیش، بیر دنه. دئدی: مدینه‌نین خانیملاری، من هئچ دئمه‌یم جاهد والانسب ایدی. من هئچ دئمه‌یم جاهد والانسب ایدی. کلفت بالاسی ایدی. ولی چوخ باادب ایدی. ادبلی بالام، لای لای. کلفت بالاسی ایدی، ولی چوخ باادب ایدی. بیر گونو بایرام گونودور. روضه‌یه قولاق آس. بایرام گونودور، ام‌البنین اَیله‌شیب ائوده. ابوالفضلین پرچمین وئریبدی اوغلونون الینه. او یتیم قالان بالا بابانین پرچمین دولاندیریر ائوده، ام‌البنین باخیب آغلاییر. بایرام اولاندا ایکی نفرین حالی توتولار. عزیزلر، عزیزلر، جاوانلار، حسینچیلر، بؤیوکلر. بیری اوغلو اؤلن ننه‌دیر. ائله‌دیر. بیری ده دده‌سی اؤلن بالادیر. ابوالفضلین ائوینده ایکیسی ده وار. ائله یانا-یانا آغلایدیلار. ائله بو جور باهم آغلایلار، سیزین کیمین سس-سسه قوشوب آغلایلار. بیردن گؤردولر قاپی دؤیولدو. قاپی دؤین کیمسن؟ بیر عربم، بیر سائلم. هر ایل بو قاپیدان بایراملیق آلیرلار. بیر اوجا بویلو آغادان بایراملیق آلیرلار. عاشیقلر، دئییم، بیر اوزون قوللو آغادان بایراملیق آلیرلار. بایراملیق آلیرلار، بایراملیق آلیرلار، بایراملیق آلیرلار. خانیم بئله یانا-یانا آغلادی. آی بالا، گل سائللریمی یولا سال، آی بالا، آی بالا. منتظری بو بندینه قولاق آس. باشیما اول بایرامین اوغلون کوله‌لندی. باشیما اول بایرامین اوغلون کوله‌لندی. ائوده هامی اشک غم و ماتمله بلندی. سائل آدیمی سسله‌دی، دردیم تزه‌لندی. لای لای ننه قوربانیم اولا. چال، چال! هر یئرده‌سن سسینی قوش ام‌البنین سسینه. لای لای بالالاریم، لای لای. لای لای بالالاریم، لای لای. لای لای بالالاریم، لای لای. من بیلمیرم بئشیگی بورا نییه قویوبلار. آمما بو بئشیک منیم یادیما بیر سؤز سالدی. آغالار، دؤرد خانیم یاسدان چیخمادیلار. بیری ابوالفضل ننه‌سیدیر. آغلایاندا دئیردی: «بالا، قانا باتان پرچمیوه ننه‌ن قوربان.» نه مجلسدیر؟ امام زمان آغانین توجهو وار مجلسه ها. حتماً آغانین عنایتی وار مجلسه، بئله توتوبدور. آغلایاندا دئیردی: «بالا، خجالت اؤلن جانیوا ننه‌ن قوربان، آی بالا.» بیری کیم ایدی؟ بیری ده علی اصغر ننه‌سی رباب ایدی. او بئشیگینه لای لای چالیب آغلاردی. بالام لای لای. دیل آچمایان بالام لای لای. دردی بیلینمه‌ین بالام لای لای. دیلسیز بالام لای لای. اوخلو بوغازیوا ننه‌ن قوربان، آی بالا. بیری ده دنه خانیم رباب ایدی. بیری ده حضرت زینب ایدی. اؤلنه کیمی یاسدان چیخمادی. دئدی، یئددی قارداشی ائلم باجی، گله اؤلنه کیمی گرک ائله. ابوالفضل کیمی قارداشی اؤلم باجی. حسین ابن علی کیمی قارداشی اؤلم باجی، گرک یاسدان چیخمایا. آی جاوانلار، بیری ده علی اکبر ننه‌سی. اللری قویاردی اوره‌یینین باشینا، بالا، یارالی باشیوا ننه‌ن قوربانی. ننه‌ن قوربانی. ننه‌ن قوربانی. ننه‌ن قوربانی. ننه‌ن قوربانی، بالا. ایندی اجازه وئرسز، من روضه‌مدن بیر بند اوخویوم. بیر بند اوخویوم، حیفدیر. چونکی ابوالفضل عاشیقی بو گئجه چوخدور. دئدی، بالا، بالا، کربلادا زینب منه دئییر، بیر مهم جنگ اتفاق دوشوب. اوغلومون اولوب قوللاری قلع. ساغ قولو سولوندان قاباق دوشوب. بیلمه‌یم اونون علتی نه‌دیر، قبری قارداشیندان اوزاقدیر. قولاجا قبریوه قوربانا. آی آمان، آی آمان، آی آمان، آی آمان، آی آمان. بو بیر بندی کی، الان اوخویام، بونو اوخوماقدا ائله اؤز ننه‌سیندن عذر ایسته‌ییر. هم خانیم زهرادان عذر ایسته‌ییرم، هم خانیم ام‌البنیندن. بئله یانا-یانا آغلار. دئیردی، بالا، بعضی سؤزلر منه دئییلر. بالا، منیم حقیم اؤلومدور، بالا. هانسی سؤز؟ باغیشلایین ها منی، ابوالفضل عاشیقلاری. عقده‌لی لشکر، عقده‌لی لشکر سنین تک هئچ غریبی وورمادی. بیر ده دئیه‌جه‌یم. عقده‌لی لشکر سنین تک هئچ غریبی وورمادی. هئچ کیمین داغی حسینی سن کیمی یاندیرمادی. بیر سنین باشین دئییرلر، نیزه اوسته دورمادی. الله، الله، الله. بالام، لای، لای. بالام، لای، لای.